соли 1988 Джефер Кадзенберг, Рой Дисней ва Питер Шнедер барои таблиғ намудани филми тасвири Оливер ва ширкат ба Европа меоянд. Ҳангоми сафар ба сари Кадзенберг идеяи сохтани филми тасвири Шоҳшер меафтад. Фикр ба ҳама писанд меояд ва онҳо қарор медиҳанд барои боздид аз қаҳрамонҳои он Африқоро ихтиёр кунанд. ҳангоми омадан ба ин кишвар онҳо ба хулосаи аниқ меоянд ки воқеаҳои филм маҳз бояд дар ана ҳамин кишвар сурат бигиранд. Салом дӯстони азиз, имрӯз бо талаб ва дархости бинандаҳои зиёд мо тасмим гирифтем дар бораи филми тасвири Шоҳшер ё ба ибораи бароятон хело маъмул Симбо маълумот бидиҳем. Агар шумо ин филми тасвириро дӯст медоред ва аз хурди онро ҳамеша тамошо мекардед, аммо аз чӣ гуна рӯи кор оварданаш маълумот надоред, пас ин барнома барои шумост. Бад не? Чи тавр аз зуфдааш баромадем? Ёд надорам. Биё ба кафо бармегардонем ва нишон медиҳем, ки чӣ тавр онро таҳия намудем. Ҳа, ба аввал бармегардем ва нишон медиҳем, ки мо хело меҳнат кардем. Ҳоло ба дуриҳои дур меравем. Бисёр дур. Яъне ба аввал? Бале. Лекин ҳоло бояд камтар дар борояш ба бинандаҳо нақл кунем. Ин кори рови барнома аст. Вазифаи мо бошад нишон додан. Беҳтари фикр, хуб, рафтем, рафтем, меравем. Дисней, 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 ширкате ки бо шунидани номаш дили ҳар як тамошогар ба та пиш меояду онҳоро назди оинаи нилугун муттаҳид месозад. Бинандаҳо аллакай одат карданд ки ин киностудия беҳтарин филмҳои тасвириро таҳия менамояд. Яъне тамошои онҳо ҳамеша барояшон шавқангезу мароқангез аст. Соли 1994 ҳамин киностудия филми тасвири Шоҳшерро пешниҳоди ҳаводорон намуд, ки то имрӯз шӯҳрати ҷаҳонӣ дорад. Муҳтавои он ба ҳар як ҳаводораш бегона нест. Шоҳ муфаз фарзанддор мешавад ва онро Симбо ном мениҳад. Вақте Симбо ба воя расид, падараш доир ба шоҳ шуданаш дар оянда ва ёфтани мавқеи худ миёни бошандагони ин макон ёдовар мешавад. Симбо хушҳол мегардад, аммо бехабар аз он, ки амакаш зидди ӯ ва падараш аст. Зеро агар Симбо ба дунё намеомад, тоҷу тахт пас аз марги муфаз насиби ӯ мегашт. Ҳамин тавр Шрам чандин маротиба қасди ҷони Симборо мекунад ва дар яке аз ҳамин гуна ҳолатҳо шоҳ муфаз қурбон мегардад. Пас аз ин Симборо ӯ қотили падарро ном менеҳад ва аз ин макон ба дар ғашт мекунад. Идомаи филми тасвири мазкур аз индамони Симбо бо шарофати Тимон ва Пумба. Баргаштани ӯ ба хотири интиқом ва ишғол намудани тоҷу тахт нақл мекунад. Ё ба ибораи дигар, дар охири қисса ҳақ ба ҳақ дод мерасад. Чунин буд муҳтавои шумораи якум. Акнун биёед аз рӯи кор овардани он ҳарф мезанем. Тавре болотар гуфтем, идеяи сохтани филми тасвири Шоҳшер нахуст шуда ба сари Джефер Кадзенберг меафтад ва ҳамин тавр пас аз хулосаҳои зиёд сценария аз ҷониби 29 нафар филмноманавис омода ва пешниҳод мегардад. Шоҳшер 32-юмин филми анимасиони классикии ширкати Дисней буда, нахуст намоишаш 15 июни соли 1994 дар Амрико баргузор гардидааст. Баъдан қисми дуввуми он бо номи Шоҳшер ё ғурури Симбо соли 1998 таҳия гардид. Дар аввал онро шоҳи ҷангал ном гузоштанд, аммо баъдан маълум карданд, ки шер дар ҷангал кам зиндагӣ мекунад. Инчунин баъзе дигар пешниҳод карданд, ки онро бояд шоҳи даррандаҳо ном гузошт. Билохир пас аз хулосабароириҳои зиёд зери номи Шоҳшер қарор гирифтанд. Коргардонии онро Роҷер Алерс ва Роб Минков ба ӯҳда доштанд. Продюсер Дон Хам мебошад. Шоҳшер яке аз муваффақтарин лоиҳаи анимасионӣ дар таърихи кинематография буда, назари рекорди бинандаҳоро ба даст овардааст. Имрӯз нафаре нест, ки ин филми тасвириро надидаву баробари қаҳрамонҳояш хурсандӣ ва ашк нарехта бошад. Здравствует король! Дар аввал коргардони филмро Джордж Скрибнер ба ӯҳда дошт, аммо пас аз 6 моҳи кор Скрибнер лоиҳаро тарк намуда, ӯро дар ин вазифа Роб Минков иваз намуд. Шоҳшер филми тасвириест, ки тариқи расм рӯи кор оварда шудааст. Барои ин расомоне, ки дар уй навор овардани филми тасвири зебосанам ва аждаҳо сабт доштанд, даъват шуданд. Аммо як замоне таҳияи ин филм мисли хобу хаёл буд ва таҳиягарон
و خلاصه عمیق آمدن نتوانستند، زیرا آن برابر فیلم تصویر پاکاخونتاس در موقع دویم قرار داشت. بسیار انیماتوران پاکاخونتاس رو بهترین دانستند، دست دادن به کار دیگری رو قبول نمی‌کردند. فیلم نامه نویسان نیز آن قدر باور نداشتند، خصوصا برین چمپین. او گفت که من نمی‌دونم آن رو کی تماشا خواهد کرد. بالاخره پس از گفتشونین های گوناگون کار بالای این لایحه آغاز گردید و 13 انیماتور در یک زمان هم در فلوریدا و هم در کالیفرنیا با ساختن پرسوناژ ها مشغول شدند. مورد ذکر است که برای هر یک پرسوناژ رسوم علیحدہ معین شده بود. مثلا مارک هن وظیفه‌دار بود تا نورسی سیمبا را تصویر نماید، روبن اکوین باشد جوانیش را. من همچون رسوم خود را اکتور حس میکنم، گرچه با قلم سر و کار داریم. ما در اکران نیستیم، اما این مثل بازی است. آدمان از من میپرسند چرا تو اینقدر رسم میکشی و بوری هم مونده نمیشوی، لیکن من به این مثل بازی توجه دارم، نه رسم کشی. کوشش میکنم پرسوناژ رو درک کنم و احساسش رو روی کاغذ درش نمایم. آندرس در شرام، تونی فوس موفاس و آورون بلایز جوانی نال رو تصویر کردند. در مجموع شماره نفرانی که در تهیه فیلم مذکور سهم داشتند 600 نفر رو تشکیل میدهد. پراودا؟ Да, Шрам рассказал нам про то стадо. Ах так. А что еще он говорил? Какая разница, ты жив. И значит, выходит, ты король. Король? Леди, это какое-то львиное недоразумение. Король, ваше величество, припухаю к вашим стопам. Прекрати. برای باز هم خوبتر درک نمودن حیات قهرمان های فیلم، تهیه‌گران با کنیا کشور در قسم شرقی افریقا سفر کردند. این اقدام امکان داد تا رسامان حیات پرسوناژ های تصویر کرده شون رو به خوبی آموزند و آنها رو هرچی طبیعی و واقعی آفرند. مادر انا همینجا آنها پی بردند که زندگی در بیابان هر روز با مرگ روبرو شدن است، یعنی در این عالم هر یک مبارز است و برای زنده ماندن وظیفه دار. همین نقطه ها نیز در فیلم تصویری شاهشهر به خوبی درک شدند. از بس که کار بالای دیگر پرسوناژ ها نسبت شیر کمتر بود، از این رو جیم فاولر متخصص اوید به حیوانات وحشی تصمیم گرفت تا برای خوبتر آشنایی پیدا نمودن دیگر رسامان که امکانی به کنیا رفتن نداشتند، به استودیو شیر و شیربچه را بیارد. برای انیماتوران این انقلاب واقعی در تاریخ مولتیپلیکاسیا بود، زیرا تصویر پرسوناژ و آن هم روبرو با رسوم این احساس ناگفتنی است. با دست دادن این امکان رسومان توانستند حرکت، خصلت و حالت روحی این جانور رو درک نموده تصویر نمایند. او این گربه ها رو آورد و آنها یک و یک بار عملهای عجیب و گوناگون را اجرا نمودند. جیم باشد هر یکی آنها رو به ما میفهموند، زیرا باید میدونیم که در کدام حالت آنها حرکتشان رو چی تر دیگر میکنند. وقتی این شیرچه مادرش را دید، اولین کاری که کرد گوشهایش رو برداشت. این جانور بسیار چهره زیبا داشت و اولین شیر بود که با چنین رحمدلی دیدم. اینها نفرانی میباشند که شب و روز کار کرده رسم های کشیده شده را به صحنه ها جدا میکنند. میونی ایشان نفری با اسم کریس ساندرز قرار دارد که وظیفه‌اش از تصویر صحنه روح مفاس عبارت است. کریس ساندرز میگوید: من بالای این صحنه بسیار کار کرده، وقتی به انجامش رسونیدم روجر گفت: من نمیدونم، احساس نمیکنم، این را عموما درک نمیکنم. نمیدونم که چرا این سیمبا را مجبور نمود تا برگردد. من باشم بسیار کوشش کردم. بعضی حالت ها تا ساعت های 2 یا 3 شب در کارگاه میموندم، زیرا کوشش میکردم تا چگونه نشون دادن این صحنه را به زودی فهمم. روی کاغذ آوردن آن بسیار مشکل بود. یاد دارم چی طور ساعت 3 شب از خواب خستم و زود به کارگاه رفتم. آنجا تنها برندا بود. من با او صحنه ای را تصویر کردم و یاد دارم او گفت که تو موفق شدی. بسیار خوشحال گشته تو صبح انتظار شدن نتوانستم، زیرا میدونستم که این را باید روجر ببیند. بالاخره من آن را تصویر کردم. مرحمت ببینید. Забыл меня? Нет, это не так. Ты забыл, кто ты такой, а значит, ты забыл меня. Ты нечто большее, чем то, кем ты стал. Займи свое место в вечном круге жизни. Я не могу вернуться. Я уже не тот, кем был. Нужно вспомнить, кто ты такой. Ты мой сын. Ты же король.
Одатан дар дубляжи филмҳо коргардонҳо кушиш мекунанд ҳунармандонеро интихоб намоянд ки характер ва садоусимояшон ба персонажи ҳамон филм монандӣ дошта бошад. Ҳунармандонро барои овоз додан ба қаҳрамонҳои филми тасвири Шоҳшер бо ҳамин шартҳо қабул карданд. Масалан, Джонс Эрл Джонро, нафаре ки дар нақши қаҳрамон Муфас овоз додааст, аз он хотир интихоб карданд ки садояш бисёр қавӣ буд. Бовар намекунед? Як дақиқа таваҷҷӯҳ мекунем? Бале. ва ҳамин тавр ҳар якеро бо сабабҳои гуногун ба ин филм ҷалб кардам. Тавре, дӯстони азиз, шумо пай бурдед, ҳоло дар идома аз дубляжи филми тасвирӣ бароятон қисса мекунем. Барои бинандаи мо маълум аст, ки яке аз сабабҳои муваффақ гаштани дилхош жанри филм аз дубляжи он вобастагии калон дорад. Агар он ҳарчи воқеӣ ва муваффақона анҷом дода бошад, пас дигар ҳоҷати гап нест. وقتی کارگردان هنرمندان را انتخاب میکند او پیش از همه با آواز و قابلیت و مهارت اکتوریشون اهمیت میدهد. یعنی اگر هنرمند پرسوناژ را درک نکند و احساس او را به واسطه نطق بیان نسازد پس نمیتوان موفق شد. جری آیرونز در نقش قهرمان شرم آواز بست. You have forgotten who you are and so have forgotten me. James Earl Jones who does Mufasa. وقتی با جیمز ارل جونز نفری که با موفاس اوز داده است کار میکنی بسیار شوق‌آور است. او اونقدر صدای دقیق جلب کننده دارد که وقتی اگر گوید دست به کنک رو ده همه به سویش نگاه میکنند. That's very good. تیمون و پومبا پرسوناژهای هستند که هر یک بیننده رو به شوق میآورند و کودکان زیاد دوستشان میدارند زیرا بسیار دلکش و شوخ طبیعت و ساده و دانا هستند با آنها هیچگاه غمگین نمیشوی میگویند دوستان این فریده حتی موفق برآمدن فیلم به این دو پرسوناژ غیر امکان بود و این قهرمان های دوست داشتنی ما دو نفر صاحب استعداد ارنی سبل و ناتان لاین آواز دادند در اول آنها رو برای آواز دادن به نقش شغالان دعوت کردند اما از چی باشد که به یگان محابا تیمون و پومبا رو به ایشان سپاریدند وقتی به کالیفرنیا آمدیم در حال به جستجوی هنرمندان پرداختیم که باید در نقش تیمون و پومبا آواز میدادند ما چند مکالمه رو با هر دویشان ثبت کردیم آنها یک جا خیلی خوب کار میکنند و قرار دادیم بگذار ایشان تیمون و پومبا باشند آخر آنها به هم تایند. من با مغزه های کودکان رفتن و با صدای پومبا گپ زدن رو دوست می دارم. وقتی خوبچه رو از رفی مغزه گرفته در پشت کودکان با صدای او بیلی، از این تو؟ میگویم اونها تعجب کرده با مادرشون نگریسته بوبیم بوبیم وای حرف میزند اوکی هیر وی گو ریدی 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 می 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 دات سونگ اولویز گتس می رایت هیر یو وود ثینک وات د هک از دات سپوست تو مین اند آی ثات بینز ور دی اونلی میوزیکال فود اند آی ثات بینز ور دی اونلی میوزیکال فود زازو نومی پرنده و مشورچی شاه موفاس پرسوناژی که اون رو انیماتور الان وودبر تصویر نموده است زازو رو شما پیشتر در فیلمی تصویری الادین دیدید یعنی این عیناً همون پرسوناژ میباشد برای آواز دادن به اون هنرمند روین اتکینسون یا با عبارت معلوم جناب بین رو دعوت کردند همین طور به هر یک پرسوناژ هنرمندان گوناگون آواز دادند я мадам королевский мажордом а кто тогда ты будущий король а знаешь что мы делаем с королями сующими нос куда не надо ха вы ничего со мной не сделаете в принципе могут мы на их территории ну зазу موسیقی رو نمی موفقیت فیلم نماند یعنی اگر اون نباشد هیچ فرده بدل ها راه و به هدف نمی رسد برای ایجاد آهنگ ها به فیلم تصویری شاهشر بستکار التون جان رو دعوت می نمایند وقتی التون به دنیا این قصه وارد میگردد راه های نو برایش باز میشوند و او قرار میدهد موسیقی های افراد که نه تنها به نسل نو رس پیسند باشند بلکه قابل قبولی کلان سالان نیز باشند در این باره دوستان عزیز ما اطلاع بیشتر داریم برای نوشت متن سرودها با لایحه شاعر تیم رایس رو دعوت کردند بعدا با خواهش و درخواست او با صفت بستکار التون جان جلب گردید مهم نیست که دیگران نسبت هنر التون جان چی بها میدهند مهم آن است که او آهنگساز به همتا و نویسنده چندین سرودهای مشهور است التون جان و تیم رایس در یک جایگی توانستند بسیار موسیقی ها را ایجاد نمایند مثلا سرودهای گردش تقدیر من زیستن میخواهم انتظار پادشاهی
омода бошед. Имшаб ва ё шумо низ чунин ҳиссиё доред ва чандеи дигар нисбати мавзӯи филм рӯй кор омаданд. Аммо аз чӣ бошад ки ғайр аз гардиши тақдир ҳеҷ кадоми аз ин сурудҳоро дар филм намешунавем? Чаро? Мо кӯшиш мекунем то ҷавоби мушаххас дода бошем. Элтон ҳангоми хӯроки нисфирӯзӣ, ки онро сэндвич бо панир ташкил медод, қарор дод, ки чӣ мешавад, агар ман дар бораи сэндвич бо панир матне нависам. Ҳамин тавр матни ин суруд эҷод шуд ва онро гимни филм меноманд. Суруди гардиши тақдир бошад, дар хиёбони Оксфорд навишта шуд. برای همین تجربه بسیار کلان بود. اولی هفته با تیم زنگ زده گفتم که من متن سرود را فردا با تو میارم، زیرا روز چهارشنبه سب داشتیم. یعنی تو تنها سه روز وقت داری. او گفت نه، روز چهارشنبه بیار. کمتر حیران شدم چون که گب نوتم آمان. من باشم اون رو صبحی صادق با پراغی روی قوغز آوردم و با استودیو آمدم که التون بلوی دگ آهنگ مشغول است. بعدا همین آهنگ با متن موافق آمد. کار با طور مقرری ادامه میافت تا دمه که گانس زیمر شامل گروه گردید. گانس ایده خود رو داشت و او یک و یک بوره مثل سرگر با آهنگ های التون تپیش در آورد. اونها خیلی اتفاق بودن. از یک جانب تیم و التون از طرف دیگر گانس با دسته آوازخوانان آفریقاییش. همه این رو یک جویا کرده در نتیجه سرودی اولیه رو اجرا نمودن. اون چی رو که او با موسیقی های من کرد نو گفته نیست. مثلا او قرار داد تو با سرودی گردیش تقدیر روش افریقایی وارد نماید. با همین طرز اون رو ثبت نمود. گردیش تقدیر سرودی مرکزی است. من با اون دل باختم و از دوستم لب و خواهش کردم که با طور افریقایی اون رو سراید. او اون وقت در توقفگاه واقع در لس آنجلس کار میکرد. وقتی با استودیو آمد بچه ها دایر با فیلم برایش معلومات دادند. لیبو بعد از 15 دقیقه خاموشی گفت من فکر دارم. و نزد بلنگویک رفته با گروهش سرود اولی فیلم رو سراید. ما با حیرت آمدیم. همین طور قسم اولی فیلم روی کار آمده پیشنهاد بیننده ها گردانده شد. برای تهیه آن 45 میلیون دلار آمریکایی صرف گردیده، درآمدش زیاده از 2 میلیارد دلار را تشکیل داد. زمانی معرفی فیلم تصویری مذکور با نخست نمایش فیلم های انیماسیونی در جستجوی نیمو و شرک 2 رس آمد. اما هیچ کدامی از این فیلم ها نتوانستند رکورد درآمد شاه شعر را عبور نمایند. توجه زیاد بیننده ها نسبت این آفریده امکان داد تا 27 اکتبر سال 1998 قسم دومی اون با نام شاهشر یا غرور سیمبا از جانب تایگران استرالیگی پیشنهاد هواداران گردانده شود. موضوع این نوبتینه از حیات کایر و دختری سیمبا نقل میکند که بسیار شوق‌آور و دیدنی است. تایگران کوشش نمودند اون را نه کمتر از شماره اول تهیه نمایند. شاهشر یکی از موفق‌ترین فیلم تصویری در از مدت است. برای خاموش نشدن شعله‌ای که در دل بیننده آن آلنگه گرفته بود، ما آن را دوام دادیم. می‌خواستیم بار دیگر اونها را با پرسنش های دوست داشته‌شان روبرو نماییم. کار در جریان بود. ما کوشش کردیم تا قسم دوم نسبت اول تفاوت داشته باشد. از این خاطر جهد کردیم تا پرسنش هایی را که ما دوستشان می‌داریم، خصوصا سیمبا را طوری نشان دهیم که قهرمانی واقعی باشد و از دلاوریش دوم باره قصه کردن امکان داشته باشد. کار بالای آن چیزی که موفق شده است بسیار مشکل است. برای ما سیوژه وسیع‌تر با احساسات گوناگون لازم بود. عجیبش این است که با تهیه قسم دوم نفرانی تماما دیگر پرداختند، شروع از کارگردان تا رسامان و انیماتوران. کار با کارگردان دیرل رون بسیار شوق‌آور بود، زیرا او دلباخته تاریخ است. ماس از اون کس من چگونه درک نمودنی پرسنش هایم را فهمیدم. او همه این را در وجودش زنده نگاه می دارد. برای همین همراهش کار کردن خوب است. همچون کارگردان چونی قرار برآوردم. انا قسم اولی با آخر رسیده فیلم و بعدا شماره دوم را فکر نمودم. چگونه خط سوژه از اول پیدا می شود و به آخر می ماند. لیکن ما در شماره دوم با اون نقطه گذاشتیم. اساس قسم اول آن است که بعدم با سیمبا چی حادثه روی می دهد. آیا همه خرسندند؟ ماز از همین چیز قصه ما آغاز می یابد. البته به فیلم اول مانندی دارد، لیکن تفاوت ها نیز خیلی زیادند. مثلا قهرمان های نو پیدا می شوند. از جمله شعر هایی که از زمین اجدادی بدرقه شده بودند. راهبری آنها را زیر نام می برند.
شماره دوم با پیدا شدن زیر رنگ و تابی دیگر میگیرد. آنها سیمبا را دشمن خود دانسته برای نابود نمودنش کوشش میکنند، اما صدیرای این همه محبت میشود. بله، محبتی که همه درهای بسته را باز و هر یک دلی سرد شده را زندگی میبخشد. همین طور 10 فوریه سال 1999 شماره نوی آن با نام شاه شیر و تیمون و پومبا، قسم بعدی آن با اسم شاه شیر 3 یا اکونا ماتاتا پیشنهاد هواداران گردانیده شد. البته چنین آفریده هیچگاه به پاداش نخواهد ماند. این بود که آن دو جایزه اسکار را برای بهترین کاری بستکاری و 3 گلوبوس طلایی را برای بهترین موسیقی به دست آورد. این چنین دارنده 3 عنوان گرمی میباشد. Зачем же он нас бросил? Если он сбежал, чтобы стать венценосным владыкой, скажу одно. شاه شیر در یک مدتی کوتاه معروف‌ترین فیلم تصویری جهان گردید. این بود که در روز اول برآمد 4.5 میلیون و در مجموع 3 میلیون فیته از جانب علاقه‌مندان آن خریداری گردید. این نشان داد سال 1997 میباشد، یعنی شماره‌های بعدی از این هم زیادتر خریداران خود را پیدا نمودند. شروع از سال اول تمامی کارخانه‌هایی که به استحصال بازیچه‌های کودکان مشغول بودند با عکس‌های پرسنل‌های آن هر گونه بازیچه‌ها استحصال می‌کردند. تا امروز اولین انتخاب کودکان هنگام درآمد به مغازه قهرمان های فیلم شاه شیر و یا سیمبا هستند که این از محبت آنها نسبتش درک می دهد. مقصد ما تهیه فیلم ارزنده نسبت قسم اول بود. مرا بیشتر مکتوب های کودکانی که از تمام دنیا می نویشتند خرسند می کرد. باوری دارم که وقتی انسان ها آن را به یاد می آورند و به کودکانشان نقل می کنند، اساس آن است که اویله از همه مهم است و آن را باید حفظ کرد. همین احساس را آنها باز به فرزندانشان نقل می کنند. آن ما اون رو چگونه آماده کردیم؟ اکنون وقتی خوراک نصف روزی هم رسید. بعد از کار اشتها عالی است. درست، با کجا می رویم؟ نمیدونم، تو چی توصیه می دی؟ و شما چی؟ نمیدونم. قدرت چی؟ خیر بس. فیلم های تصویری در خود جنبه های گوناگونی تربیوی دارند. از این رو در انتخاب آنها ما باید به خطایی رو ندهیم. اگر کدامی از شما این فیلم تصویری رو تماشا نکرده اید، پس توصیه می دهیم که حتما تماشا کنید، زیرا امینیم که پسندتان می آید. برنامه اسرار فیلم آفری بود. تا دیداری بعدی، موفق باشید عزیزان.